میں پاکستان سرائیکی پارٹی انصاری گروپ دے چیئرمین جناب اکبر خان، جناب اکبر انصاری ایڈووکیٹ صاحب اور چنڑ صاحب کوں مبارکباد ݙیساں کہ انہیں ماں ٻولی دے حوالے نال اے سرائیکستان یکجہتی کانفرنس کیتی ہے اور ایں سٹیج دے اتے پیر مہدی حسن شاہ صاحب تشریف رکھیندن اور سابق ایس پی حاکم علی لال صاحب اور بہت سارے سرائیکی قائدین تشریف رکھیندن۔ میں سارے کوں مبارکباد ݙیساں۔ اور بہت سارا ٹائم گزر ڳئے، تساں بہت سارا گفتگو سݨی ٻیٹھو۔ مدعا اے ہے کہ پاکستان پنج قومیتی ملک ہے، سندھی، بلوچ، پشتون، پنجابی اور سرائیکی اقوام دا مجموعہ ہے۔ چار قومیں کوں سرکاری طور تے تسلیم کیتا ڳئے، انہیں دی شناخت تسلیم کیتی ڳئی ہے، انہیں دے صوبے موجود ہن، سندھ، بلوچستان، خیبر پختونخوا اور پنجاب۔ جبکہ سرائیکی وسیب دے لوگ اپݨے بنیادی حق واسطے جدوجہد کریندے پن کہ جیویں قائد اعظم محمد علی جناح آکھیا کہ لسانی، ثقافتی، تاریخی، جغرافی بنیاد تے سندھ بمبئی دا حصہ کوئی نہیں۔ ایویں ہی سرائیکی وسیب دے عوام دا مطالبہ ہے کہ لسانی، ثقافتی، تاریخی، جغرافی بنیاد تے اساں پنجاب دا حصہ کائنا ہاسے۔ اور ریاست ملتان اور بہاولپور تے مشتمل جیڑھا مجوزہ سرائیکستان صوبہ دا نقشہ ہے، او اوندے تے مشتمل سرائیکستان صوبہ ساکوں بحال کیتا ونڄے، ݙتا ونڄے۔ لیکن ڳالھ اے ہے کہ پاکستان بݨݨ دے بعد ملک اور مذہب دے ناں دے اتے بالادست پنجاب دے مفادات دا تعین کیتا ویندا پئے اور اتھاں رہݨ والے مظلوم اقوام دا وسائل ہڑپ کیتے ویندے پن۔ اگر سارے وسائل لاہور تے خرچ تھی ونڄن اور سینٹرل پنجاب تے خرچ تھی ونڄن تاں سب اچھا ہے۔ اگر سرائیکی وسیب دے لوگ اپݨا حق منگن، چھوٹے صوبے لوگ اپݨا حق منگن، تاں آہدن پاکستان اور اسلام کوں خطرہ ہے۔ اگر شہباز شریف آکھے میں کٹر پنجابی ہاں، اگر مریم نواز آکھے میں کٹر پنجابی ہاں، اور تمام پاکستان دے ادارے پنجابیت دی بھرمار ہووے، تاں اوندے نال پاکستان اور اسلام کوں کوئی خطرہ کائنی۔ اگر اتھوں دے رہݨ والے سندھی، بلوچ، پشتون اور سرائیکی اے مطالبہ کرن کہ بھئی پاکستان وچ ہک قومیت دے غلبے کوں کڈھ تے اتھاں رہݨ والے سندھی، بلوچ، پشتون، سرائیکی اور پنجابی کوں جیڑھا ہے متناسب نمائندگی نال حصہ ݙتا ونڄے، تاں ایندے نال اسلام اور پاکستان کوں خطرہ تھی ویندے۔ اور جیڑھا سارے وسائل لٹے ویندے پن۔ اور اوں ویلے سرائیکی ریاست بہاولپور نے ہی سب توں زیادہ قربانیاں ݙتیاں، ساری کرنسی منظور کرائی۔ اوں وقت جتنا مسلم لیگ دے لیڈر انہیں کوں وظائف ݙتے۔ اڄ ساکوں تساں ݙیکھو کہ تھل، چولستان اور دھندی سٹیٹ دے سارے رقبے ملک اور مذہب دے ناں تے لٹ کیتے ڳئے اور پنجاب دے اشرافیہ کوں ݙے ݙتے ڳئے۔ ہݨ دریا سندھ دے پاݨی کوئی نہیں اور ہݨ سینٹرل پنجاب دے اشرافیہ کوں نوازݨ واسطے جیڑھا ہے اتھاں پنج نہراں کڈھیندے پن اور چولستان دا زمیناں غیر مقامی لوگوں کوں ݙیوݨ دی بجائے غیر مقامی لوگوں کوں ݙیندے پن اور الاٹمنٹاں کر تے اشرافیہ اور ریٹائرڈ فوجیاں کوں ݙیندے پن۔ اساں کوں اے نہیں چاہیدا۔ اساں چاہندوں کہ کوئی شہید کوٹہ نہ ہووے۔ اساں چاہندوں کہ بھئی زمیناں سرائیکی وسیب دے لوگوں دا حق ہے، سندھ دا زمیناں سندھ دا حق ہے، اور اتھاں رہݨ والے قومیں کوں انہاں دا حق ملݨا چاہیدا ہے۔ اور جیڑھا ہے، اور ملک اور مذہب دا کور استعمال کر تے جیڑھا ہے ساݙے وسائل تے قبضہ نہ کیتا ونڄے۔ ہک پنجاب دے نقلی دانشور آہدے پئے ہن کہ بھائی سرائیکی دا کوئی زبان کوئی نہیں، تاں حضرت بابا فرید گنج شکر دا تعلق ڈسٹرکٹ ملتان نال ہے اور انہاں نے کتابیں لکھا ہے کہ بھئی ملتانی سرائیکی زبان وچ انہیں شاعری کیتی ہے۔ حضرت شاہ حسین دا تعلق بکھر نال ہے، بابا بلھے شاہ دا تعلق اوچ شریف نال ہے، اور انہیں تسلیم کیتے کہ انہیں سرائیکی زبان وچ شاعری کیتی ہے، لیکن اونکوں پروموشن جیڑھا ہے چڑھدے پنجاب نے ݙتی ہے، او خود منیندے نے گا۔ اور خواجہ فرید سرائیکی زبان دے شاعر ہن اور ہفت زبان شاعری ہن اور سرائیکی زبان دی شناخت ہے۔ اور اے ہک جعلی منصوبہ بݨایا ڳئے کہ سرائیکی زبان تے قبضہ کرݨ دا، سرائیکی شناخت کوں مٹاوݨ دا، جیڑھا کہ بالکل او نہ تھیسی۔ رینالہ خورد تک ساݙی باؤنڈری ہے اور رنجیت سنگھ ہک جارحیت پسند جیڑھا ہا، جیڑھا ہے او ہک حملہ آور ہا، جئیں اتھاں ملتان دے اتے قبضہ کیتا اور ہزاراں لوگوں کوں قتل کیتا۔ اساں اوندی جارحیت دا خاتمہ چاہندوں۔ اساں سرائیکستان صوبے دی بحالی چاہندوں اور صوبے دی بحالی اوں ویلے تھیسی کہ بھئی جیڑھے ویلے ساݙے ایں سرائیکی خطے دے جیڑھا ہے سیاسی شعور دی ضرورت ہے اور ہݨ وقت دی ضرورت ہے کہ بھئی پاکستان وچ مظلوم قومیں دی اتحاد دی ضرورت ہے۔ بلوچستان وچ جیڑھا ہے اتھاں سرائیکی یا پنجابیاں کوں ماریا ڳیا، اساں افسوس دا اظہار کریندوں، لیکن اے ڳالھ وی ہے کہ جئیں اتھاں خواتین دے بلیو پرنٹ بݨائے، جئیں 8000 بندے اغوا کیتے، جیڑھا تشدد کیتے، او وی تاں ذمہ وار ہن۔ انہاں دی آواز وی چاوݨی چاہیدی ہے۔ بھئی کیوں آخر مسنگ پرسن ہے، کیوں لوگوں کوں تشدد دا نشانہ بݨایا ویندا پئے؟ کٹر پن پنجابی واسطے ٹھیک ہے، اگر بلوچ، سندھی، سرائیکی یا پشتون کرن تاں او اسلام اور پاکستان کوں خطرہ تھی ونڄے۔ کیوں محکوم اقوام دی جیڑھا ہے آواز کوں دبایا ویندا پئے؟ کیوں ہک قومیت دا جیڑھا ہے پورے ملک راج ہے اور ہک قومیت دے جیڑھا ہے لاہور برانڈ بیوروکریسی جیڑھا ہے پورے ملک کوں جیڑھا وائسرائے نظام بݨایا ہوئے اور ظلم اور تشدد دا نظام کیتا ہوئے اور ہیں کوں تنگ تھی تے 1971 وچ بنگالی کیوں بھڄے؟ کہ بنگالی نے استحصال کیتا ڳیا، انہاں دی زبان کوں ختم کیتا ڳیا۔ ہݨ تساں جیڑھا ہے سرکاری سرپرستی ہے، مریم نواز دی سرپرستی ہے اور جیڑھا ہے شہباز شریف دی سرپرستی ہے، سرائیکی زبان کش پالیسیاں بݨایا ویندا پئے اور پلاک ہک ادارہ بݨایا ڳئے، جیڑھا ہے Punjab Institute of Art and Culture، جیڑھا اتھاں زبانیں دے فروغ واسطے، لیکن او صرف پنجابیت کوں فروغ ݙیندا پئے اور خواجہ صاحب دے جیڑھا ہے شاعری کوں اور سارے مشاہیر کوں او جبری طور تے جیڑھا ہے پنجابی شاعر جیڑھا ہے قرار ݙتے۔ اے بی بی آہدے پئے ہن کہ بھئی اتھاں تھئے، اتھاں انہیں the agenda ہا کہ دربار فرید تے اساں ورلڈ پنجابی کانفرنس کراؤں اور اونکوں وزیر اعلیٰ دی حمایت حاصل ہئی، انتظامیہ دی حمایت حاصل ہئی، لیکن او نہ کرا سڳے اور او کانفرنس دربار فرید تے نہ تھی سڳی۔ اے سرائیکی تحریک دی ہک کامیابی ہے اور اے وقت دی ضرورت ہے کہ بھائی جیڑھا اے کتب ہن کہ بھئی ساکوں، اساں پلاک کوں وارننگ کریندوں کہ بھئی اے مشروع جیڑھا اے متنازعہ کتاباں ہن، انہیں کوں ضبط کرن، انہیں کوں خارج کرن اور ساکوں اے وقت دی ضرورت ہے کہ بھئی سرائیکی اکابرین ہݨ کٹھے تھیون اور متحد تھیون اور سرائیکی وسیب دے چوک چوراہے اے جیڑھا متنازعہ کتاباں جنہیں خواجہ صاحب کوں پنجابی شاعر لکھا ڳئے یا سرائیکی مشاہیر کوں جیڑھا سرائیکی زبان کوں پنجابی زبان لکھا ڳئے، سرائیکی وسیب دے چوک چوراہے انہیں کوں پھاڑݨ اور جلاوݨ دی ضرورت ہے۔ والے شعور ہوسی۔ اور اساں پلاک کوں آہدے پیوں کہ بھئی اے کتاباں ضبط کرو، ورنہ اساں جیڑھا ہے سرائیکی وسیب وچ انہیں کتابیں کوں جیڑھا ہے سڑیسوں، نذر آتش کریسوں اور جلیسوں۔ اور ساکوں جبر دا نظام قبول نہیں۔ اساں اوہے آئینی حقوق منگدوں جیڑھا ایں ملک سندھ، بلوچستان، خیبر پختونخوا اور پنجاب دے لوگوں کوں ہے۔ اور ہݨ ٻہوں سارا ظلم تھئے۔ اساں ہر مظلوم دی ڳالھ کریسوں۔ بھئی پاکستان وچ جیڑھا ہے ایکسٹریمزم کوں ہوا ݙتا ویندا پئے۔ اتھاں پارا چنار دے جیڑھے لوگ ہن، انہیں واسطے ٻیا قانون ہے اور دیگر واسطے ٻیا قانون ہے۔ چولستان دی ہک بچی ہے، اپݨا کرشمہ بائی، 18 سالہ ہندو بچی ہے، روہیلی، اوندے نال مرڈر تھئے، اونکوں ٻیٹھن ظفر صاحب۔ ہݨ تساں ݙیکھو کہ بھئی مریم نواز ولی جیڑھا مگرمچھ دے آنسو روندی ہے، اور بھئی اساں جیڑھا ہے اقلیتیں کوں جیڑھا ہے کارڈ ݙتے، اساں ݙتے سے۔ اوں بچی دا جیڑھا قتل تھئے، گینگ ریپ تھئے، ہک ڄہاڑے پہلے اونکوں چا ڳئے، اوندے والد نے کمپلینٹ کیتی، اوندی کوئی کمپلینٹ نہیں سݨی۔ جیڑھے او مرڈر تھئی ہے، سرکاری پولیس جیڑھا اوں ویلے دراوڑ پولیس تے جیڑھا ایس ایچ او ڳئے، اوندی ڈیڈ باڈی کوں چا تے ٻاہر بھنوا سٹے۔ اوں آکھے بھئی ساݙی اے گاݙی پلیت تھی ویندی ہے، ایکوں ٻاہر کڈھ سٹو۔ اوں کنے 20,000 روپے کائنا، اوندی ایف I R درج نہیں تھئی۔ میں پاکستان دے ادارے کوں آکھساں کہ بھائی، کیا اے جیڑھا ملک قانون تے چلسی یا جیڑھا شدت پسندی دے نظریات تے چلسی؟ بھائی، او پاکستانی شہری نہیں؟ 18 سالہ لڑکی کوں کیوں جیڑھا سرکاری گاڑی نے پولیس سب تے چا سٹے؟ اونکوں انصاف کیوں نہیں ملیا؟ قصور دی زینب بی بی ہے، اوندا مرڈر تھئے، اوندے بلائنڈ مرڈر اچ 1004 بندہ جیڑھا ہے ڈی این اے ٹیسٹ تھی تے او انہاں کوں پار کر ݙتا ڳئے، جبکہ چولستان دی 18 سالہ بچی کوں ہݨ تک انصاف نہیں ملیا۔ او کیا پاکستان دے شہری نہیں؟ اے دوہرے قانون دے اساں خلاف ہوں۔ اور پارا چنار دے لوگ چیخدے پئن، پاکستان دی چھیویں اٹھویں طاقت ہے، انہاں کوں بھی تساں کیوں نہیں حفاظت ݙیندے؟ اساں ہر تشدد پسند ایندے سوچ دے خلاف ہوں۔ اور ڈی I Khan اچ جیڑھے پروآ دے پروں جیڑھا ہے پہاڑ پور جیڑھے بندے اغوا تھیندے پئن، اساں اوندی بھی مذمت کریندوں۔ اور پاکستان دے آئین اور قانون دی حمایت ہووݨی چاہیدی ہے اور آئین اور قانون دی بالادستی ہووے۔ اساں ایسا پاکستان چاہندوں جتھاں مسجد، امام بارگاہ، گرجا، گردوارہ، مندر، اقلیتیں دے جان مال کوں تحفظ حاصل ہووے، کہیں کوں زبان دی بنیاد تے تشدد دا نشانہ نہ بݨایا ونڄے اور ملک اور مذہب دے ناں تے اتھاں رہوݨ والے محکوم اقوام دا استحصال نہ تھیوے۔ اور سرائیکستان صوبہ ضرور بݨسی، اساں ضرور گھنسوں، پنجاب دی آمریت دا خاتمہ کریسوں۔ اساں پارلیمنٹ دی بالادستی چاہندوں، اساں پاکستان کوں مضبوط ݙیکھݨ چاہندوں۔ اے جیڑھا بالادست پنجاب ہے، اے پاکستان واسطے سب توں وݙا خطرہ ہے۔ اے شدت پسند سوچ جیڑھی پنجابیت ہے، اے پاکستان دی سب توں وݙی دشمن ہے۔ اور پاکستان کوں ݙو ٹکڑے وی پنجابیت نے کیتے۔ ہݨ مزید جیڑھا ہے بے چینی دی تحریک ہے، اے وی پنجابیت دے اوں جیڑھا تعصب پسند چہرے دی وجہ کنوں ہے۔ اساں جیڑھا اے پنج نہراں کڈھدے پن، اساں اینکوں مسترد کریندوں۔ جب دریائے سندھ پاݨی کوئی نہیں، بلکہ اتنے نہراں کڈھدے پئے تساں، اور چولستان دا رقبہ ہڑپ کرݨ دا پروگرام ہے، اور دریائے سندھ تے جیڑھا قبضہ کرݨ دا پروگرام ہے۔ اور اتھوں دے نقلی دانشور آہدن کہ ایندا ناں دریائے پنجاب رکھو، دریائے پنجاب the board لیسو تاں اساں بورڈ بھن ݙیسوں۔ اور اساں خواجہ غلام فرید کوریجہ زندہ باد۔ خواجہ غلام فرید کوریجہ زندہ باد۔ سرائیکستان زندہ باد۔ اور انشاءاللہ تعالیٰ اساݙے لوگ متحد ہن اور جیڑھا اساں اپݨے حقوق ضرور گھنسوں۔ میں ٻہوں مبارکباد ݙیساں جناب اکبر انصاری ایڈووکیٹ صاحب کوں کہ جنہیں بڑا ہک مؤثر جیڑھا ہے پیغام ݙتے اڄ دے ہی جیڑھا ہے ماں ٻولی دے حوالے نال بڑی مؤثر کانفرنس کیتی ہے۔ شریف خان لشاری صاحب ساݙے بڑے قریبی ساتھی ہن، بڑے ایندے توں انتظار کریندے پن۔ میں انہیں کوئی تھی ڳیا، ڈاکٹر احسان جماݨی صاحب اور ڈیوالہ صاحب اور ڈی I Khan توں جیڑھی قیادت آئی ہوئی ہے، مطلوب بخاری صاحب، عابدہ بی بی بلوچ صاحب، سارے قائدین کوں اور سارے جھوک دا جیڑھا اے اپݨا بخاری صاحب ٻیٹھن، جیڑھا اے چینل ہے، رضوان قلندری صاحب ہے، انہاں کوں وی جیڑھا خراج تحسین پیش کریساں۔ تمام پریس کلب احمد پور توں وی جیڑھے وفود آئے ٻیٹھن سارے کوں اور تمام اہلیان ملتان کوں۔ آہدن نا، او آہدن جب لاہور نہ ݙٹھا، ڄمیا نہیں۔ او آہدن جئیں نہ ݙٹھا ملتان، نہ ہندو نہ مسلمان۔ اور انشاءاللہ تعالیٰ ملتان کوں اوندی اوہا عظمت ملسی۔ اور رنجیت سنگھ دی اوں جارحیت دا اساں بدلہ گھنسوں۔ اور پورس، نلوہ اور جیڑھا ہے رنجیت دے جیڑھے پیروکار ہن، انشاءاللہ تعالیٰ دریائے سندھ انہاں دی شکست دا جیڑھا ہے ثبوت ہوسی۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ پنجاب توں گھنسوں، لاہور توں گھنسوں۔ آزادی۔ پنجاب توں گھنسوں، آزادی۔ لاہور توں گھنسوں۔ آزادی۔ خواجہ غلام فرید سئیں ہوراں دے کوٹ مٹھݨ دے وچ ورلڈ پنجابی کانفرنس کوں روکے اور ہزاراں لکھاں دی تعداد دے لوگ کٹھے تھئے اور انہاں نے اتھاں اگر ورلڈ پنجابی کانفرنس نہیں تھیوݨ ݙتی۔ اور ساکوں فخر ہے حضرت خواجہ غلام فرید کوریجہ سئیں دے کہ آپ ہوری جس ویلے اتھاں موجود ہن تے انہاں دی موجودگی دے وچ اتھاں کݙاہیں وی کانفرنس جیڑھی ہے سرائیکی قوم اور خواجہ غلام فرید کوں پنجابی شاعر بݨاوݨ دے خلاف قطعاً نہ تھیوݨ ݙیسن۔ اور ساکوں اے امید ہے کہ ساݙے لیڈران جیڑھے ویلے اتھاں اگر موجود ہن تاں کہیں کوں اتھاں اگر کانفرنس کرݨ دی اجازت نہیں ملی۔ تاں میں انہاں دی عظمت کوں سلام پیش کرینداں کہ او لاہور توں تشریف گھن آئن ٹر کے اور بھرپور تاڑیاں نال استقبال کریسو حضرت خواجہ غلام فرید کوریجہ صاحب۔ ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، اے جھوکاں تھیسن آباد ول، اے لے نہ واسی ہک مݨی۔ سئیں خواجہ غلام فرید کوریجہ صاحب۔ زندہ باد۔